الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام ئینامی مانگە و مەولوو و پێغەمبەرینە صلی اللە علیه و آله وسلم گر جارێ یۆ جە صفەتە جوانەکە وەشەویسی باس کەرمە خزمەتانە گەرەکمە ئەرۆ یۆ جە صفەتەکەش باس کەر و کە ئازایەتی پێغەمبەرین صلی اللە علیه وسلم دیارە سەر و ئازایەتی وەشەویسی سیرەت و حەزرەتینە فرە و چێوی نویسریان و فرە باس کریان کە ئەسحابێ فەرماوا کاتێک کە جەنگ فرە فرە قایم بێ ئێمە لوێنمێ پەشتەو پێغەمبەری صلی اللە علیە وسلم وێما شارێنمێوە تەنها ئا بێ سینەش وەڵێوە بێ تەنها ئا بێ یەکەم بێ کاتێ حونەینە تەماشەکەری هاوەڵێ ڕەما فرێشە پێغەمبەر خوان صلی اللە علیه و آله وسلم کە ئەبو سفیان فەرماوە تون تون ئەسپەکەم گرتە بێ من لایە و عەباسیش لایە وەرو ئانەی نەرۆ زیاتر وەرۆ نەوەکو تیرێ وە چێ وەژ وەرگن و یۆ چا حەدەثا کە مەکەنە ڕۆژ دان و فرە غەریبە کەسێ وە هەند لێ مەکەنە نامێژ ڕوکانەن فرە کەسێ وە ئازا و قایما و هەرچکە زۆرانبازی شەنی کەرۆ ئیللە مۆش زەمین مەشهور بێن دلێ گرد و عەرەبینە کە هیچ کەسێ مەتاوە مازی ڕوکانەیە بۆ زەمین ڕوکانە ڕا بە پێغەمبەری گێرۆ صلی الله علیه وسلم چەند ڕوێوە داوا ژوانە کەرۆ ماچۆ بۆ بە پێوە زۆرانی گێرن وەشەویست صلی الله علیه وسلم فرە جواب ژمەوە ئەخیرەن فەرماوە ئەی ڕوکانە ئەگەر زۆرانیم چەنی گرتی دایم زەمین چێشم مای پەنە واتش مەیەوەڵمەوە پن وەشەوی صلی الله علیه وسلم ڕازی بی یاگێ و پەنەش ماچا بەتحا سەعیدی کوڕی جوبەیر فەرماوە ئەچا یاگێنە، ئیبن عەباس فەرماوە ئەچا یاگێنە، هەردووشا باوشا کردەوێرە فرە بە نەرمی و ئاسانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ڕوکانەش دا زەمینێ ڕوکانە فرە پەنەش مەڕیا دلێ خەڵکەکەینە و خەڵکێ فرە کۆبیە بێوە واتش ئینە حساب نیا جارێ تەر کەرمێش و فەرماوەش چێشم مەی پەنە واتش مەیەوە تەرەڵ مەوە پەن واش دێ خاس مەی یەکەمێ لا دەیدێ دووەمێ حازرە کرد وەشەوی صلی اللە علیه وسلم باوشش کرد پۆرە عەینەن جاری دووەمیش ڕوکانەش دا زەمین مەیە دووەمیشش نیارە کە ور ئێستۆ و خەڵەکە خوای خوێنێ پەنەش فرە زەحمەتی ئاما سەر و دڵیش واتش بۆ با جاری یەرەمیش کەرمێ جاری یەرەمیش پێغەمبەر خوای صلی الله علیه وسلم فرە بە ئاسانی ڕوکانەش بەرز کردو داش زەمینێت ڕوایەتی وە فەرماوە چەند جارێ ئینە دووبارە بیەوە ابن عباس فەرماوە یەرێ جارێ ئینە وێم ئاگام چەنە بێ خزمەت و وەشەویستی نەسڵ خزمەت و پێغەمبەری صلی الله علیه و آله وسلم ئی حاڵەتە ڕۆژدا کە تاتەش عەباس پێشگەڵنان فەرماوە جاری یەرە مەنەور ئێستۆ تەماشۆ پێغەمبەریش کرد صلی الله علیه وسلم واتش وەڵاهی عەرەب و عەجەمەنە کەس نییە مازی من بۆ زەمین ئەپی ئاسانە و پی سەهلە بەرزم کەرۆ و کێشم زەمینە لە هیچ چێوەم پەنە مەکریو وەڵاهی هەرچی تەماشە کەرو ئینە قوەت و ئینسانی نیە قوەتێ وە ئاسمانین وەڵاهی ئەی پێغەمبەر صلی اللە علیە وسلم وەڵێ ئاینە زۆرانی گێرونە وەڵێ ئاینە باوشڵکەر و پۆرە باوشیم کەری پۆرە فرە قینیم چەنەڵ کە یەکەم جار باوشڵ کردانە پۆرە فرەم وەش گەرەک بی دووەم جار و یەرەم جار ئەگەر سەد مەیەم بێنە گر دڵ دێ ناپەنە بەس وەروانەی تاو باوشی کەر و تۆرە ئەی پێغەمبەر خوای صلی اللە علیە وسلم ئیمان مارۆ خزمەت و پێغەمبەرینە صلی اللە علیه و آله وسلم وەشەویسیج مەیەکێش پێ گێڵنەوە بۆ بە یۆجە ئیماندارەکە کە ئینە سیرەت و پێغەمبەرگیانە صلی اللە علیه وسلم بە صحیحی واریدە کە وەشەویسما ئنە ئازا بێن و ئنە قارەمان بێن فرە و کاتی باسەکێ تەرێما کردێنێ هەن وەشەویسیما دڵ نەرمیما باس کردن خۆکایما باس کردن چێوەکێ تەرێژ بەس ئی بەشە حیات و پێغەمبەرینە صلی اللە علیه وسلم چەنی ئانەیە کە عابیدێ وە فرە گەورە بیەن، موجاهید و پاڵەوانێ وە فرە فرە گەورەیچ بیەن. داوا کەرمێ جەزات و پاک و پەروەردگاری صەڵەواتێ دڵی ما یاونۆ حەزرەتی یانۆ ڕۆح و پێغەمبەری صلی اللە علیه و آله وسلم. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.